الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H B S news news Saeedabad report Nazir Ahmed Solangi Saeedabad تعلقي ۾ امن امان جي حوالي سان بهترين ڪارڪردگي جو مظاهرو ڪري عوام اندر سٺي ساک ٺاهيندڙ دبنگ پوليس آفيسر عطا محمد ڏاهري صاحب کي D S P new Saeedabad مقرر ٿيڻ تي واڌايون. اميد ته اڳ جيان پاڻ پنهنجو فرض بهترين نموني ادا ڪندي عوام جي اميدن تي پورو لهڻ لئه ڀرپور عملي ڪوشش ڪندو. مزيد خبرن جي لاء اوهان ڏسندا رهو ايڇ بي ايس نيوز.